بسم الله الرحمن الرحیم. اولو تانر نادیل انصاف علی هدایت هستم و برنامه 138م مهندسی جهل رو آغاز میکنم. دوباره میریم سراغ یکی از اون کتاب هایی که در هفته های گذشته دانلود کردیم تا ببینیم که چه چیزهایی داره اینجا. خب ببینیم، ما دیروز طب علمی رو فکر کنم خوندیم. دلایل الخیرات رو امروز باز بکنیم ببینیم چی میگه. البته دیروز کتابی رو که خوندیم متاسفانه متوجه نشدیم که بالاخره کتاب در چه تاریخی نوشته شده، ولی این کتابی که امروز میخوایم بخونیم بر اساس این چیزی که امروز به ما اینجا داره میده در 210 قمری نوشته شده. 1210 قمری. اگر این رو ازش کم بکنیم 1446 مساویس با 236 سال پیش این کتاب نوشته شده. و اینجا میگه که 998 صفحه داره این کتاب و این رو هم میدونیم هر چقدر به تاریخ جدید نزدیک میشیم تعداد صفحات اکثر کتاب ها زیاد میشه. در گذشته تعداد صفحات چند بود؟ چون انسان ها کتاب بسیار گران بود، سواددار شدن بسیار گران تمام میشد، نوشتن بسیار گران بود، خریدن کتاب بسیار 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 گران بود. در نتیجه کتاب رو خلاصه می نوشتن که مقدار ارزون در بیاد. ولی از وقتی که سیستم چاپ به وجود اومده کتاب ها دیگه چند صد صفحه‌ای شدن. حالا در اینجا این کتاب 988 صفحه 998 صفحه نوشته که شده. من حالا یه نگاهی بهش میندازم ببینم که از نظر ظاهری این کتاب در چه وضعیتی است. این کتاب روی جلدش که ظاهراً روی چرم تقریباً قرمز رنگی بوده، زرشکی رنگی بوده، کتاب رو طراحی کردن، روی جلد اون رو نقاشی کردن دوباره و یک کادربندی جالبی انجام گرفته. به نظر میاد که یک نقاشی در وسط کتاب هستش که حالا انگار مثلا جنگل و آب هست که اون عکس جنگل به آب افتاده، انگار این هست، ولی به نظر میاد که معکوس افتاده، یعنی حالا نمیدونم سایه برعکس شده مثلا، انگار یه چیزی، یا دو طرف یک دریا هستش، یه رود هستش، اینجوری هم میشه فهمید. کتاب پی دی اف دوباره دارای 2 صفحه هست، یعنی هر 2 صفحه کتاب عکس کتاب در یک صفحه پی دی اف جا گرفته. در نتیجه اینجا گفته که پی دی اف 499 صفحه است که همین میشه 500 صفحه میشد 1000 تا، که این دیگه 998 صفحه. پس این در هر صفحه 2 چیز مونده. حالا ما برمیگردیم دوباره اول کتاب و این کتاب در کتابخانه سلیمانیه ترکیه استانبول نگهداری میشه، در فاتح محلسی یازما باغشلار. این در بخش کتاب‌های خطی موقوفی باغشلار هستش. حالا اینجا با از کتاب قبلی اینجوری در ذهن من مونده که اینجا با فهرست صفحات کتاب روبرو هستیم که در هر صفحه‌ای چه کتابی هست، چه مطلبی هستش. اینجا 2 صفحه خالی مونده و به نظر میاد که باید بقیه این صفحه ها رو هم می نوشتن. مثلا اینجا 470 تا 478 رو نوشتن، بقیه فهرست مطالب رو ننوشتن. و همینطور میبینیم که کادر بندی شده اطراف این مسئله، با چند ردیف خطکشی و رنگامیزی کادر کشی شده. اون 2 صفحه باقی مانده هم که باید نوشته میشد کادر کشی شده. این کتاب در دوره عثمانیه نوشته شده، مشخص هست، برای اینکه این کادربندی اطراف چیز و رنگامیزی اون و به خصوص قسمت بالای صفحه اول که
یک رنگامیزی و نقاشی بسیار زیبایی هستش که بعد تفاوتی هم که با صفویه داره این هستش که اون حالت مناره‌ای که بود حالا اینجا چند تا مناره به هم چسبیده، بالاش یه نقاشی هایی میکشن که مثل آتیشه، مثل گل آتیشه، مثل یه تیریه که به طرف آسمان میره. این نشانه ای از اون که درون و بیرون میتونه باشه. بعد بسم الله الرحمن الرحیم و کتاب حالا برمیگردیم ببینیم که شیخ خطاب ادبسن. تمام، این کتاب ترکی هستش. من چون این کتاب خیلی زیاده از هر 150 صفحه پی دی اف یک صفحه رو نشون میدم که ببخشید 50 صفحه قرار شد بریم. این صفحه 50 هستش که میبینید همون خط هستش، فاصله بین سطرها زیاد هست، بهتره کلمات به هم نزدیکن. خط زیباییه برای اینکه من میتونم بخونم و باهاش ارتباط برقرار بکنم، درکش بکنم و بتونم اون رو از آن خودم بکنم. اینجا میبینید که بعضی از کلمات رو قرمز نوشتن و این رو میتونیم بگیم که تأکید بر اون کلمه هست، مثلا خاتم الانبیا یا حالا این چی هست به حق الله چیه، این یه چنین چیزی. حالا بعدا برمیگردیم ببینیم که چیه، کلیم الله، اینها هستش. بریم صفحه 100 پی دی اف که ببینیم در اونجا اینم صفحه 100 پی دی اف همون خط هستش و همون سبک استفاده از کادر حاشیه و از کلمات با رنگ قرمز و برای تاکید بر اهمیت اون کلمه ها. حالا برای اولین بار میبینیم که اینجا با همین الف با اعداد ترکی ریاضی صفحه ها رو شماره گذاری کردن، ولی در کنارش میبینیم که 98 رو هم به حروف با عدد لاتین دوباره چیز کردن. بریم 150 ببخشید صفحه 150 رو ببینیم. این هم صفحه 150 هست، دوباره همون وضعیت هست، یه مقدار فاصله بین سطرها کم شده اینجا و اینجا با یه حدیث یا آیه مواجه هستیم که صداگذاری شده. این کتاب مدتی که ما با کتاب‌هایی که ترکی باشن و صداگذاری شده باشن روبرو نمیشیم. بریم صفحه 200 رو ببینیم که تو صفحه 200 چه خبر هست. اینم صفحه 200. یه مقدار اینجا تخریب شدن متن رو میبینیم و اینجا میبینیم که بر بالای بعضی از کلمات با خط قرمز خط کشیدن تا مشخص بکنن، به جای اینکه قرمز بنویسه حالا خط میکشه. و اینجا دوباره بعضی از احادیث رو یا آیات رو میبینیم که صداگذاری با رنگ قرمز کرده صداگذاریشو. بریم صفحه 250 کتاب ببینیم که اینجا چه خبر هست. اینم صفحه 250 همون وضعیت هستش که در صفحات قبلی دیدیم، خطم همون هستش، تقریبا تغییر نکرده. بریم صفحه 300. این هم صفحه 300 رو دارید میبینید، یه حاشیه به رنگ قرمز داره. این هم چیز جدیدی هستش که علیه السلام. حالا اینو باید برگردیم، اگه دوباره برگشتیم و دیدیم بخونیم. بریم صفحه 350 ببینیم که اونجا چه خبر هست. این هم 350 همون وضعیت حاکمه اینجا، دوباره به جای کلمات با رنگ قرمز از خط قرمز بر بالای کلمات استفاده کرده و بر اهمیت اونها تاکید کرده. اینجا یک حدیث یا آیه رو میبینیم که علاوه بر صداگذاری بعضی از حروف، البته خیلی هم نیست، یعنی همه حروف صداگذاری نشده، اما روی کل کلمه ها خط که بالای کل کلمه ها خط کشیده. بریم صفحه 400 کتاب رو ببینیم. این صفحه 400 که معادل 812 شده هست. حالا این هم صفحه بعدی
در اینجاها در این 2 صفحه دیگه اون حتی این 4 صفحه بعدی و 8 صفحه بعدی اون رنگ قرمز رو نمیدیدیم که در این صفحه دیدیم. بریم صفحه 450 رو ببینیم. 450 هم 1-2 تا کلمه از بین رفته. این صفحه یه مقدار آسیب دیده، احتمالاً همین مثل صفحه های قبلی هست. البته به نظرم میاد که فاصله بین سطرها اینجا هم کم شده، کم هست همون. و آخرین صفحه رو بریم ببینیم که چه خبر هست. تم هذا الکتاب، اونجا رو میتونیم ببینیم. اجازه بدید این اول تاریخ کتاب رو بخونیم. تاریخ کتاب: تم هذا الکتاب بأذن الله الملك الوهاب اللهم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات برحمتک یا ارحم الراحمین. اینجا یه عدد 3 میبینیم، تمت 1210 درست گذاشتن. این تاریخ یه در بالا گذاشتن درست هستش. فی محرم رمضان یوم الپنجشنبه، یوم پنجشنبه نوشت این کتاب تمام شده. البته احتمالاً چون این کتاب خودش 1000 صفحه است فکر کنم که 1-2 سال قبل شروع شده باشه، ولی به هر حال تمام شدن کتاب در این چیز هست. برگردیم صفحه اول و ببینیم این کتاب موضوعش چی هستش. این فهرستشو کاری نداریم، بیایم ببینیم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله الذی صلی بنفسه علی نبی علیه اکمل الصلوات و التسلیم. برای اولین بار میبینم که میگه الحمد لله الذی صلی بنفسه، شکر بر خدا، اللهی که خودش به خودش صلوات فرستاده علی النبی و همچنین برای نبی علیه الاکمل الصلات و التسلیم و اخبرنا به صلات الملائکت علیه افضل الصلات و التسلیم و امیر المؤمنین من الانس والجن بالصلات علیه و التسلیم و الصلات و السلام علی سیدنا محمد الذی امرنا بالصلات علیه و التسلیم و علی آله و اصحابه الذین صلوا علیه و سلموا به اضافت الصلات و التسلیم. حالا اینجا نشون میده که متن کتاب در رابطه با نماز خواهد بود. این چیزهایی که درباره صلات و تسلیم گفته، میگه که آقا چشما رو ببندید، عبادت بکنید. این کل پیامش تا اینجا برای من این هستش. البته اینجا یه چیزی میگه که ملائکه برای حضرت محمد علیه افضل الصلات و تسلیم و امیر المؤمنین من الانس والجن بالصلات و علیه و تسلیم. حالا اینجا امیر المؤمنین فکر کنم برمیگرده به همون حضرت محمد که اونجا هست. و الصلات و السلام از سیدنا محمد الذی امرنا بالصلات علیه و سلام. همین دیگه، حضرت محمد از ما خواست نماز بخونیم و تسلیم بشیم. این همون. اما بعد حقه سبحانه و تعالی حضرتleri نوع انسانی جملدن مکرم، جملدن یعنی همه هستی، جملدن مکرم و عقل فهم ادراکی تفهیم و علم جملدن مفخم گره و دریاده، گره و دریا. گره همین گاره که امروزه میگیم از گره هستش. گره به معنی رنگ هست، سیاه، اما در زبان ترکی برای جهات شمال رو با گره مشخص میکنن. احتمالا به خاطر اینکه قطب چیز بوده، تاریک بوده، یه شناختی از قطب داشته و گره به طرف قطب یعنی به اون طرف تاریکی. در این حال به معنی بزرگ هستش و در این حال به خشکی هم گره گفته میشه به خاطر همون بزرگی که هستش. و میدونیم که دنیا، جهان هستی در تاریکیه.
این ستاره ها یه بخشهایی از این رو میتونن روشن بکنه اگر به یه چیزی برخورد بکنه. نور اگر به یه چیزی برخورد نکنه مشخص اونجا تاریک دیده میشه، ولی اگر به یه چیزی مثلا زمین یا مثل ماه برخورد میکنه ما اون رو روشن میبینیم، ولی اطرافش رو که باز نور هستش ما تاریک میبینیم. این هم به خاطر احتمالاً اونم باشه به خاطر که سیاهی اصل بر جهان سیاهی هست نه نور. در نتیجه این قره به معنی همون عظمت هم میتونه باشه، یعنی ممکنه که ترک‌ها به نوعی به این درک رسیده باشن که مثلا از یه خورشید یا همون ستاره، خورشید یه ستاره است، از یه خورشید تا یه خورشید دیگه میلیون ها سال ممکنه فاصله باشه، سال نوری که به سرعت نور بتونید حرکت بکنید میلیون ها سال، میلیاردها سال ممکنه فاصله داشته باشه و این فاصله خالی از نور هست، خالی از سیاهی، تاریکیه. و به خاطر همین هم هستش که ممکنه بگه به قاره که امروزه در فارسی به کار برده میشه قره، همون قره به زمین رنگ سیاه، به شمال به چیز عمیق گفته میشه، دریای عمیق مثلا قره و دریاده بعید yerlere یعنی راههای دور، gitmede kendini ve ihmalini getirmeye benler ihsaniyle müezzem ve enva-i teyyibat ve müstelezzat en'amileriyle mütenaim kıldığına sır hikmet kendüyü توحید و اصناف عبادات ile kulluk olduğunu ve ما خلقت الجنس والانس الا ليعبدون آیه کریمesiyle ana buyurdular ve ezafe ibadette dünya ve ahiret hüzni azabiden necat ve خلاص و سعادت نارینه و ایصالیده جناب رسول اکرم صلی الله تعالی علیه و سلم hazretlerine salat و سلام ibadeti cümleden atam olduğuna این الله و ملائکته یصلون علی النبی، میگه که حتی خداوند و ملائکه هم برای نبی صلوات میفرستند برای نبی. یا ایها الذین آمنو صلوا علیه و سلموا تسلیما. این آیه نیست، به نظرم میاد که این یک دعا هستش، حالا چه کسی گفته باشه نمیدونم. این رو من میتونم این البته گوگل بکنیم بفهمیم که این آیه هست یا نه. بذارید ببینیم اینو گوگل بکنیم، بهتر از اینه که دو دل بمونیم که این دو آیه هست یا حدیث هست یا یه چیز دعایی هستش. معمولا این رو دعا میدونیم، ولی چی گفت اونجا آیه رو حالا یه نگاهی بهش بندازیم. این چیز رو گفتش که یصلون علی النبی ان الله و ملائکته یصلون علی النبی. ان الله و ملائکته یصلون علی النبی. حالا همین حد ان الله و ملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه و سلموا تسلیما، احتمالاً همین آیه هست. بذارید ببینیم که سلموا تسلیما آیه هم نوشته خودش. حالا بذارید این رو من ببینم کدوم سوره هست. گفتش چی؟ اولد مکارمی IR. احتمالاً این مربوط به ایران هستش که نمیاره خیلی چیزه. آیه 56 سوره احزاب چی گفته؟ این الله و ملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه و سلموا تسلیما
بله این آیه هست در سوره، حالا اینجا میره تو قرآن ببینیم که چی میگه. اینجا میگه که آیه 56 سوره چی هست؟ سوره احزاب اینجا هست. بسم الله الرحمن الرحیم یا ایها النبی اتق الله ولا تطع الکافرین و المنافقین ان الله کان علیما حکیما. اینجا هم حضرت محمد رو یه سرزنشی میکنه قرآن. حالا برگردیم، این آیه بوده. پس حالا من برای اولین بار معنی این رو متوجه شدم که خود الله هم برای نبی، یعنی حالا این مشخص نیست علی النبی، البته النبی الف لام داره، همه نبی ها هم الف لام میتونه داشته باشه، salavat geldi. Ayet-i kerimesiyle işaret buyurduklarından ötürü bütün ashab-ı kiram Rızvanullah Teala aleyhim ecmaîn ve ulema-i a'lam ve meşayih-i izam ve rahimehumullah düdli salat. این دوولی این چی میتونه باشه؟ دودلی یا دوولی صلات ile جناب رسول الله علیه السلام انتصاب و ارادا و اورا daydandılar. Lakin zamanının kutbi ve avanın فريدي علم تقوایده یک تقواینده و زهد صلاحده و زهد صالحده مقتدا olan künye شریفی ابو عبدالله اسم شریفی محمد ابن عبدالرحمن ابن ابی بکر ابن سلیمان ابن الجزولی حسیب نسیب Hazreti Hasan Rezulullah Teala aleyhi hazretlerinin nesl paklerinden ve erg tahirlerinden şerif nasib labib edib Şeyh Hazretleri evvela cüz veledehu saniyen evvela cüz veledehu saniyen samalan diyarinde saliyen semalan diyarinde ilmi salah ile tedris. حالا این علم صالح چی هستش؟ چرا این ویدیو اینجا تمام شد؟ این یه اتفاقی افتاد. من حالا با اجازهتون اینو دوباره اینو من بذارم اینجا و ببینیم که چرا این اینجوری شد. اوکی، متاسفانه نمیدونم چرا این ویدیو اینستاگرام بسته شد. احتمالا یکی زنگ زد به خاطر اون، ولی خب حالا دوباره راه افتاد. ما از همون جایی که موندیم ادامه میدیم. اولا جز ولده، ثانیا سمالان دیارنده، میتونه اینو سهالان هم بخونیم نمیدونم. علم صلاح، این صلاح هستش اینجوری نوشته یا صلاح؟ احتمال میدم صلاح باشه که مثل صلاح نوشته. ایله تدریس و مقبولن
مقبول الدعوه، مقبول الدعوه ve zahirul kerame idi. Sonra Fas diyarına, فارس ننوشته، فاس در مغرب فکر میکنم هستش، کشوری به نام مغرب. فاس دیارine نقل edip anda dahi tedris ve irşad ibad ile said iken bir gün bir kuyu başına, bir kuyu çah, bir kuyu başına varıp abdest almak murad ettikdə kuyunun suyunu çekecek alet olmadığından mütehayyir ve tefekkür üzere durur iken nagah 8 veya 9 yaşında bir kız yüksek yerden bakıp şeyhin mütehayyirliğini gördükdə şeyhe hitap edip sen kimsen ve niye mütehayyirsen diye sual ettikdə şeyh dahi qoğa götürər ümid ilə, qeydahi qoğa götürər ümid ilə öyle vakti çıkıyor, kuyunun ise öyle vakti çıkıyor, kuyunun ise altı yok, aleti yok diyor, kendiyi ve ahvalini bildirdi. Kız dahi cevap etti ki cümle nas size xeyr ile ve keramet ile sena ederler. Siz ise bir suyu kuyudan çıkarmağa mütehayyirsen diyor ve gelip kuyuya üfürdükdə biiznillah Teala kuyu içinden su teşre taşıp biiznillah Teala kuyu içinden su teşere taşıp teşere dışarı د با ت در زبان ترکی به هم تبدیل میشن. سو تشره دیشاره تاشوب داشوب دیش و داشماخ از یک کلمه. داشماخ یه چیز، یه ظرفی دارید گذاشتید روش به جوشه، اون آب یا هر چیز شیر غذایی هستش میجوشه و داشماخ میکنه، یعنی از اون ظرف میاد بیرون میریزه، مثلا از قابلمه میریزه بیرون رو اجاق. خب بهش میگن داشماخ، یعنی بیرون اومدن. دش هم به معنی خارجه، خود این دش این هم به معنی خارجه، همون دشه، برای اینکه این از گوشت میزنه بیرون، از لثه میزنه بیرون. تاشوب آغمقه باشلدی. حالا اینجا داستان جالبی می. Şeyh dahi abdest aldığından sonra kıza dedi, senin üzerine Allahu Zülcelal vel kirame qəsəm verirəm. Sen bu keramete ne amel sebebiyle nail oldun haber ver diye niyaz ettikdə kız dahi cevabında Cenab-ı Resulullah sallallahu aleyhi ve sellem hazretlerine salavat-ı şerifeyi çok götürüp ve ona ملازمت. حالا متوجه شدم که این دیگه صلاح نیست، صلاحه، همینجوری نوشته، این نوعی از خط ملازمت گفته. ملازمت etmek ile naile ve vasile oldum diye haber verdi ve bazı meşayihten menguldür ki şeyh bu kızın kerametinden mütehayyir ve salat şerifiye kemal rağbet peydah etmek ile ayağını salavat-ı şerifeye ayağını salavat, این چی میشه گنغی etmek ile ayağını salavat-ı şerifeye mülazimet etsem diye fikir endişe edip hatta ol gece o fikriyle uygusu gelmeyip eyle düşünür ya tura iken düşünür yatır iken ve ol geceliyle Leyle-i muammer idi. این معمر چی هستش نمیدونم، میتونه مقمر هم باشه. مقمر اگه باشه یعنی خیلی
خیلی روشن بود، شب روشنی، ماه چیز داشت نورافشانی میکرد. لیلی مقمری نصف لیل اولدukdə gördü ki hatuni döşəkindən qalqıb əhsən libaslar giyib خمارین örtünüb. خمارین احتمال خماری یه بخشی از لباسی که حالا روی خودش چیز میکنه. خمارین örtünüb odun təşərə evdən təşərə getdikdə Şeyx Qeyrət alıb bu zaman geyinib nereye gitti diye gazab ile qalqıb evdəndən təşərə çıxdıqda gördü ki hatuni sahil بحر دوغری. یا حالا داستانش جالبه، ولی هم خود ترکی خیلی جالبه اینجا نوشته شده و هم داستانی که نوشته. o gende bir arsalan var dende bir arsalan basbanlık edip basbanlık nigahbanlık. امروزه که پاسبان میگفتن از این کلمه احتمالاً هستش. bir ارسلان یعنی یک شیر. basbanlık احتمالاً کلمه پاسبانی از این هست. basbanlık edip gede bu şeyhi Heyrət Ziyadə alıp gidiyor. این gidiyor. basbanlık edip gidiyor. یعنی حالا این خانم یک شیری اومده از این خانم نگهبانی میکنه. شیخی خیرت زیاده آلوب. اینجا خ داده نوشته ولی همون حیرته. فکر کنم یه نقطه اضافی گذاشته اینجا. زیاده آلوب uzaktan göze درک اردینه düştü. اردینه یعنی پشت سرش راه افتاد. gözderek یعنی من اینو اشتباه خوندم. uzaktan gözederek یعنی gözederek. حالا این درسته، یعنی مراقبت، در حالی که اونو داره زیر چشم گرفته از پشت سرش داره راه میره. gözederek اردینه düştü. gördü ki hatun derya kenarına geldikdə derya içinde bir küçük as-sağzada var idi. حالا این چی هست من نمیدونم، یه ابزاری باشه میگه مثل چی؟ از این ساده اولی، از سه دنده دار احتمالا نون را آدا، از سن رادا وار ایدی. حالا این چی هست؟ احتمالا یه ابزاریه. aslanlar دریا کنارنده. aslan دریا، اینجا aslanlar دریا کنارنده. اینا به هم از aslan جدا هست. این لر به دریا چسبیده. در نتیجه من در خوندن اینها بعضا اگه دچار مشکل میشم به خاطر اینه که کلمات خیلی به هم چسبیدن، گاهی معلوم نیست که کدوم جزء کدوم کلمه هست. مثلا اون اساس نراد احتمالاً نرادا واریده. حالا یا این چی هست؟ مثلا اینجا یه دا هست، ممکن جدا باشه، یا این که با جزء اون کلمه باشه، ولی این دا جدا هست از اون. یعنی باید اسنرا یا اسنزا دا واریده، یعنی اون هم وجود داشت. aslanlar دریا کنارنده یاتوب خاتون ننوشته. هاتون همون چیزی که امروزه در ترکیه امروزی گفته میشه، خ نداره، چیز داره. هاتون su üzerinde yürüyerek mecburen ataya varub. این چیه؟ آتیه مزبور آتیه واروب آب دست آلوب
تهجد نمازینم شروع ادب حضرت رب العالمین نماز عبادتن عبادتن ve tezerru niyazın tamam ettikte yine su üzerinde yürüyerek kenara geldikte yine arslanlar kalkıp yine ana kel evvel اینجا حالا عربیه دیگه آنه نیست kalkıp yine kel evvel biri öküne ve biri ardine biri önüne حالا اینو باید önüne بخونیم biri اینجا نون باید خونده باشه biri önüne ve biri ardine düşüp حالا یه شیر از جلو یکی از عقب دنبال این خانم این شیخ هستن ve biri ardine düşüp gelmeke başladıkta şeyh dönüp ondan evvel o meklub ve düşege yatıp şeyh ondan evvel eve gelip حالا اینجا ev نوشته دیگه اون بالا هم البته فکر کنم ev بود evinde بله evinde eve gelip ve döşege yatıp uygu suretin gösterdiği uygu suretin yani مثل اینکه خوابیده خودشو به خواب زد uygu suretin gösterdiği ve hatun dahi gelip ve soyunup ve eski esbabini giyip yattı. Şeyh aya bu hatun hemen bunu bu gece mi etti diye tecrübe edip 3 gece gündüz üç gece gözetti. حالا بین göz تیدی gözetti فاصله افتاده مثل دو کلمه شده gözetti gördü her gece bu minval üzere این الف ت ه هستش این چی هست آته مزبوره و آدوب ibadetin ve tezerrüin edip gelip üçüncü gece sabah oldukta hatuninden bu sirri sual eyledikte hatun size hemen şimdi mi vakıf oldunuz benim senin kesire derke mu'tadem benim senin kesire derke mu'tadem budur bu derdi ihtimalen اینجوری باید بخونیم şimdi mi vakıf oldunuz benim senin kesiredir ki mu'tadem bu derdi bu derdidi şeyh معتادم bu derdidi احتمالا bu درده dedi ya bu çize şeyh dahi sual edip ya siz bu keramete ne sebebiyle vasıl oldunuz diye niyaz ettikte hatun Cenab-ı Resul Mubeccel ve Nebi Mugazzel aleyhisselavatül atem vel ekmel hazretlerine salavat-ı şerifeye mülazimet ve muvazibet eyle naile oldum diye haber verdikte şeyh dahi mudavemet buyurduğunuz gengi salavat-ı şeriflerdir diye sual ettikte حالا اون بالا هم که اونو غلط خوندیم اینجا باید برگردیم اونجا معتادم budur dedi بالا اینو غلط خوندیم کثیره دور کی benim سنین کثیره دور کی معتادم budur dedi معتادم budur dedi معتادم دایره اونجا فارسی خوندم معتادم budur اعتیاد پیدا کردم اینه
خب حالا اینجا پای چی şod? Gengi salavat-ı şerifeler dur diye sual ettikte hatun tevekkuf edip cevap vermedi. Şeyh Azim İbrahim edip bu gece istihare edeyim. İzin olur ise cevap veririm diye. حالا این خانم اینجوری گفته ötesi sabah olduqda şeyh yenə sual etdikdə hatun etdi sərahətən diye verməyə izn yoktur. Lakin enva-i salavat-ı şerifeleri cem ile içinde var ise vardır haber verdim dedikdə şeyh dahi anın درمیان edip atak şeyh dahi atak درمیان edip atak yani damenişi cem kerdi. Atak dermiyan edip kütüb-i müteberelerden ve asrinde olan meşayih izamiden tetebbü ve Cenab-ı Resulullah sallallahu aleyhi ve sellem hazretlerinin lisan-ı pakileri, pak ne demişti? Bakleri. Lisan-ı bakleri ile ta'lim buyurdukları salavat-ı şerifeleri ve ashab-ı kiram rızvanullah aleyhim ecmaîn hazretleri dahi enva-i ta'zim ve tekrimi müştemil getirdikleri salavat-ı şerifeleri ve ulema-i kiramın ve meşayih izamın vird edinmeke ihtiyar ettikleri salavat-ı şerifeleri cem edip bir kitab-ı müstedab ta'lif edip hatune okudukda hatun dahi içinde bir gaç verende vardır, bir gaç yerinde vardır diye haber verip bir gaç yerinde در طول کتاب چند جایی bir gaç yerinde vardır diye haber verip bu kitaba mülazımet eden rahmet Xudaya vasıl olup makbul Hazret olmasında iştibah yoktur dedi. Şeyh dahi ol kitabın ismini Delailul Khayrat ve Şevarigul Envar ismiyle müsemma eyledi. اسم کتاب چی بوده پس؟ دلایل الخیرات و شوارق الانوار. حالا داستان گفتن دیگه، نمیدونیم چقدر ممکنه صحت داشته باشه یا ممکنه صحت نداشته باشه. اسمیل مسما ایلدی حقا اسمینه مطابق. حالا اینجا یه مقدار خط از خط تغییر کرد، برای اینکه این وقتی میخواد اسم رو بنویسه این سین رو میبره بالای الف، از بالای الف میکشه میاره پایین، زیر الف یعنی هم سطح انتهای الف در روی خط میم رو مینویسه. حالا مثل که میشه مثلا اسمینه مطابق عدیم و نظیر در حق تعالی سعینی مشکور و زنبینی مغفور و رحمت انیمنه واصل ایلی آمین. sonra فاسده ساحل بحرده استغا diyarına gidip isga diyarına gidip ilm amel ile ve muridleri terbiye ile meşgul oldu ve ol 4 sene anda ikamet eyledi. 4 sene ve ol 4 sene. ihtimalen 14 sene başı in. Ve 14 sene anda ikamet eyledi. Ondan sonra çıkıp ufugale diyarına, این افوقاله هم یه جایی هست دیارینه gitti. Anda delail خیرات kitabını تعلیم و نشره şuru etmekle etraf-ı eknafiden üzerine nas-ı kesire cem olup hatta keddüden feyziyab kemale erişip. حالا شین هم مثل سین اینجا دیگه erişip از بالای اری شب، این ش از بالای الف شروع میشه، از روی ر و ی، از روی ی و ر رد میشه و میاد همسط الف و به واو تبدیل میشه. و ارشاده، این ارشاد هم ش هم مثل همون. یه مقدار نسبت به صفحات قبل
البته صفحه قبلم شروع رو میبینم که اونجوری نوشته بود، احتمالا همون خطه. نه حالا دارم نگاه میکنم ببینم سوال رو در صفحه قبلم همونجور نوشته بود. نه ارşade qadir olanlardan ol 1165 kadar 10.165 kadar muridi kendinden sonra خلقی ارشاده قادر اولدی. حالا این 10,165 تا مرید داشته این شیخ در اون مرحله دوم. sonra خلقی ارشاده قادر اولدی و kendi ol diyarında tarih hicret aleyhisselam selamın 870 senesine Rabiul evvelinin 16. sabah namazının evvelki rekatının yaxud ikinci rekatının secde-i saniyesinde mesmumen تشریف عقبا buyurdular. حالا این هم در چه سالی فوت کرده اون شیخ؟ اون شیخه که این داستان درباره اون هست میگه که در سال 870 سنه، در سال 870 هجری قمری، در روز 16 ربیع الاول، روز 16 ربیع الاول، در حال که نماز صبح رو خونده بود در رکعت اول یا در رکعت دوم در سجده دوم، حالا به هر حال فوت کرده. پس این اصل کتابی که ایشون نوشته اون قبلیه قبل از فوتشه، یعنی قبل از 870 هستش، قبل از 870 هجری هستش. اون کتاب اصلی. و اگر ما اون رو دوباره اینجا اگه بتونیم، چی شد این کتابی که ما اینجا کلکولیت داشتیم حساب کرده بودیم، 870 هجری اگر ازش کم بکنیم 1446 رو میشه 576 سال پیش این کتابی که اون شیخ نوشته، اون دوتا کتابی که اینجا اسمشو گذاشت که حالا من میتونم دوباره برگردم. اون اولی بود دلائل الخیرات و شوارق الانوار، دومی بود چی؟ دلائل الخیرات، همین دلائل الخیرات، این هم دلائل الخیرات رو هم در اون سال. حالا این دو کتاب رو قبل از مرگش نوشته، قطعا بعد از مرگش که نمیتونه بنویسه. علیه السلام 870 senesine Rabiul Evvel'in 16. sabah namazının evvelki rekatının yaxud ikinci rekatının secde-i saniyesinde mesmumen teşrif uqba buyurdular. İnna lillah ve inna ileyhi raciun. Hakkı Teala rahmet eyleyip qəbrin purnur ve dar cezade şefaatlerin cümlemize müyesser eyleye amin. Ol diyarıda kendi bina eylediği cami-i şerifin içine öğle namazından sonra, öğle namazı zuhr, öğle namazından sonra defn olundu. 77 sene geçtikten sonra کغار اول دیاری اول دیاری، کغاد چی هستش؟ نقاد هم میتونه باشه. اول دیاری محاصره edip کفار، این کفار هستش، کفار اول دیاری محاصره eyleyip ahalisi ümidlerin kestikte şeyhin müridleri biz şeyhimizi bunda gomaruz kemikleri olsun diyar İslam'a belki alınsun ihtimalen alsın diyar İslam'a belə gətirürüz diye qəbrini açıp şeyhin cenazesini qəbrindən çıxarıb Mərakeş diyarına gətirmək muradı ilə Mərakeş
götürmek muradı ilə gələrdə qəbr şərifləri açıldıqda şeyxin vücud şərifinə əsla təğəyyür gəlməyib dəfn olduğu heyəti üzrə buldular. Hətta məhəbbətlərindən bəzi kimsənə altını bir مغیله مفلله مغ باشه مقبله یا صدقه گان جمع علوب یاستقده ببخشید altını bir مقبله باستقده حالا یه چیزی نمیدونم با یه چیزی میخوان گان جمع علوب guyurda kedine dağıldı. Hayatta olan insan gibi o məhəldə bulunan xas am müşahidə eylədi və gətirib dəfn eylədiklərində diyar Mərakeşdə üzərlərinə türbə bina eylədilər. Ətraf əknafidən hər ay naz kəsirə gəldikdə vücud şərifinin rayihə müşk rayihə gibi vücud şerifinin rayihəsi müşk. اینم اینجا مشک ننوشته مسک نوشته مسک رایحه‌سی. احتمالا مثلا تو ترکی میگن mis gibi احتمالا این باشه. misin rayihəsi gibi müşahidə eləyib ətrafında əzkar اوراد و دلائل الخیرات تلاوت ederler idi. الان تربه şerifelerine vardice teyyibe mevcud ve baqidir. Ziyaret edenlerin malumidir. Kitab mezburun منافع celiliye kesir ve hadden afzun olduğu khas amın ma'lumleri olmaqla ekser avrad idenmişlerdir. Gerçi mezhebimiz sahibi olan İmam-ı Azam ve Humam-ı Akdam Ebu Hanife Numan ibn Sabit el-Kufi aleyhirrahme el-Vafi Hazretlerinin mezheb-i şerifinde avrad ve azkar ve adiyeler ogundıkta manası bilmek şart olmayıp ancak lafzi sahih ve galatten ari ogundıkta ecr ve sebab ve menafi kesiriye nailiye olmasına iştibah yoktur. Lakin manay lafzi mülahize ile ogumasında ecr dahi ziyade olup ve menafi'i tiz müşahide olunması zahir ve mübeyyendir. بناءً علی ذلك bu حقیر عاجز پرتقصیر حالا رسید به جایی که بگه این کتاب رو چیکار کرده. عاجز پرتقصیر قلیل البضاعه علیل و ضریر دخی کتاب مزبوری لسان ترکی ایله علا وجه الاختصار به طور خلاصه. حالا اون چی بوده؟ این 200,000 صفحه اینو نوشته میگه علا وجه الاختصار شرح ایله خدمت رسول الله علیه السلام و آنون انتصاب مراد اولندی لکن و آنا انتصاب مراد اولندی لکن hizmet mezburun husulüne bu abd acizün liyakati olmayıp ancak on ve inayet Mevla ve tevfik hidayet Rabbul Ala illa ala ile olmakla Rabbul Aliyyul Ala هدایت رب العلی الاعلی ایله المغلب کتاب توفیق موفق از سعادات دیو تسمیه اولونده. اسم کتاب چیه؟ توفیق موفق از سعادات. پس این کتاب اسمش اینه. bu کتاب توفیق موفق سعادات دیو تسمیه اولونده. اسم کتاب اینه. توفیق موفق سعادات تسمیه اولوندی. مطالعه ادن اخوان کرام الجواد و
خلان زل و خلان زول احترام خالص الفوادلری مرجودور ki اگر xatasına vaqif olurlar ise keremleri ile hak ve tasvid ve hakkı sevabi beyan ile tasvid ve nuksanın bulduklarında tetmim ve tekmil ile nail ecr cezil oleler cümleye daiman Allahu azim توفیق احسان ایله آمین یا معین یا خیر الناصرین. خب از اینجا اون کتاب رو شروع میکنه. بسم الله الرحمن الرحیم. اون کتاب رو شروع میکنه بسم الله الرحمن الرحیم. مصنف رحمت الله قرآن کریم اقتداءً و امر رسول امتثالاً بسم الله ایله بد ایلدی. میگه به خاطر همین که قرآن خودش با بسم الله شروع کرده و همین که امر رسول الله هستش با بسم الله شروع کرد کتاب رو. بعد ایلدی، بعد همین بدعه از کلمه بدعه در عربی هستش. بسم الله، خود بسم الله چی هست؟ حالا بالاش خط کشیده. حالا متوجه شدیم چرا خط میکشه یا قرمز مینویسه. برای اینکه این کتاب از عربی به ترکی ترجمه شده. این آدم اون کتابی که اون شیخ نوشته بود، اون شیخ قبلی نوشته بود، اون کتاب رو عربی بوده، این به ترکی ترجمه کرده. حالا اول اون جمله‌ای که عربی نوشته اون جمله رو می‌نویسه، مثل بسم الله الرحمن الرحیم. بعد میاد خود بسم الله رو می‌نویسه و روش خط بالاش یه خط قرمز می‌کشه که آقا می‌خوام اینو تشریح بکنم. این چیه؟ بسم الله. حالا چیه؟ الله عظیم الشأن اسم شریفی ایله başlarız bu کتابی اقمقه. میگه وقتی بسم الله میگه منظورش اینه که به اسم الله شروع می‌کنیم به خواندن این کتاب شریف. الرحمن öyle Allah azimüşşani ki alem dünyada mümin ve kafir ve cümle mahlukata türlü yani cür be cür türlü nimetlere ni'amiyle türlü ni'amiyle inam edicidir. حالا اینجا بر انعام الله برای همه انسان‌های مؤمن و کافر و مخلوقات انواع نعماتو انعام کرده. الرحیم öyle Allah azimüşşani darul ahirette ancak mümin kullarına af ve mağfiret ve dürlü rahmet ile muamele edicidir. حالا اینجا اومد یه تعریف دیگری از این رحیم داد که فقط در آخرت و برای مسلمان. اون وقت برای چی الله برای اینو هی داره در همه جا میگه رحیم؟ این کلمه رو چرا آورده؟ این ادیجلو بسم الله. حالا میخواد شرح بده بسم الله به چه معنی همیشه بسم الله میکشیم؟ بسم الله şerifin havasi gayet çoktur cümleden biri hurufi 19 harfiden ve cehennem zebanileri 19 در 19'dur. Cehennem zebanileri 19'dur. Daimen Bismillah-i Şerife mülazimet edenleri Hakkı Teala cehennem zebanilerinden emin eyler ve bir dahi gece ile gündüz 24 saattir. 5 وقت نماز 5 ساعت. حالا نگاه کنید دیگه این آدمی که حالا نمیدونید در چه سال این کتاب رو نوشته، در سال 1210 این کتاب رو نوشته. این دیگه داره خیلی از چیزها رو داره توضیح میده دیگه، خیلی بلنده. من فکر کنم بیش از 1 ساعت احساس خستگی میکنم، 1 ساعت تقریبا. برم صفحه آخر رو بخونیم و این کتاب رو حالا وسط هم 1-2 تا بریم صفحه 100، مثلا صفحه 100 رو بخونیم، بعد بریم صفحه 200 رو بخونیم، اینجا یه 4 صفحه اینجا بخونیم و ببینیم چی میشه. این صفحه 100 ببینیم چی هست. حالا اینجا به یه آیه رسیده احتمالاً یا یه چیزی رسیده برای اینکه
ببینیم چی هست اینجا. قرآن عظیم شأن در رسول الله علیه السلام چیکار کرده؟ قرآن حضرت رسول ولا تبستها کل البست، دیگه فرمان buyurulduğu سخاسی حلن بیرون، حدن بیرون، حدن بیرون و کرم عطاسی حسر احساردن افزون اولدوغندن حق جل و علا افراط جودیدن اکتسار etmeke tergib eder. Pes ümmet zişanının ni'am gına ve kesret envali ile mün'im olanlara lazım ve la yakdurdur ki Hazreti Resulullah sallallahu teala aleyhi ve sellemehu iktida ve itba edip fukara ve zuafa ve eytam و muhtacine bazl و عطا و kerem ihsanlar edeler. Bunun gibi ulemai ümmete layık ve lazım ve vaciptir ki ahkam şer'iyeden ve a'mal fer'iyeden cahil olanları ta'lim ilm ile igna edip cehalet fakriden xilas edeler ve yerde islahul azm minel kesr manasına bu ki göre ehli küfr zelaletinin kesr zelaletlerini hidayet ve nuri iman ile islah ve ehli üsyani kesr اینجا معنی شکستن هست، به معنی کثیر نیست، با سین نوشته میشه. کسر اسیان زبوبیدن، حالا اسیان زبوبیدن توبه edip ibadat taata irşad eyliye islah ettikten cebbar dinledi ve bir de gayet ulu olan xurma ağacına nakhle cebbar derler. Ziyade yüce ve refi manasına pes Resulullah aleyhissalatu vesselam'ın şan azimi gayet refi ve قدر منزلسی زیاده عالی olduğundan اسم پاکینه جبار denildi. جبار میگه که به درخت خرما میگن چون خیلی بلنده. پس جبار به معنی جبر نیستش در این معنی که این داره میگه، این میگه به معنی برنده. ما البته جبار رو به معنی جبر میدونیم، برای اینکه جبر زور هست، اجباری هست. کلمه اجبار از جبر ساخته شده. جبار هم خیلی اون کسی خیلی جبر میکنه، خیلی زور میگه. ولی اینجا میگه نه، به خاطر درخت خرما که بلنده بهش میگن جبار. پیغمبر هم جبار هستش. به این پاکنه جبار denildi. حاصلی رسول الله صلی الله علیه و سلم'ün vücud latifleri ve her ahval şerifleri umur dineviye ve uhreviyenin salahine ve nizamine sebepdir. Nuskhe sehliye de cebbardır. حالا در یک کتابی که اسمش از سهلیه، در اونجا میگه در اون نسخه این رو جبار نوشته. بعض نسخه ده جبار yerine خیار و خا معجمه و خیار خا معجمه خیار و خا معجمه ایله و iki نقطه لی یا ایله واقع olmuştur. Allahümme salli ala men ismuhu Ebu'l-Qasim sallallahu teala aleyhi ve sellem ve bu Resulullah sallallahu teala aleyhi ve sellemin künye-i şerifleridir. حالا دیگه بریم صفحه 200، یه مقداری از صفحه 200 بخونیم. شهد
شهید اسم فاعل، معناسına olduğu. حالا ببینیم در اون صفحه چی بوده که اینجا میاد شهید اسم فاعل. Şehadet eyledükten onlara şehit denildi. Melaike lisanlarıyla onlar hakkında şehadet olduğunda, ببین حالا اینجا چه میگه شهادت دادن، شهادت olduğundan yaxud روز cezada qatilləri və illətləri haqlarında şehadet eyledükten onlara şehit denildi. به اونها شهید گفتن، به ملائکه. شهید اسم فاعل معناسına olduğu halde onlara şehit denildi. Hazır manasına. Zira onlar dünyadan müfariqət etdikləri gibi bir dürlü hayat ilə hayy olub Rabbiləri qətində nə'əm-i cənnət ilə مزدوقlar. مزدوق مزه کردن، مزدوق یعنی مزه میکنند. مزدوقlardır. Nitekim Hakkı Teala Kur'an-ı Kerim'inde onlar hakkında bel ahyaun inde rabbihim yurzakun buyurmuştur. Ve salihin, kelime-i salihin رو میخواد توضیح بده. Salihün cem'idir. Salih şul kimseye derler ki efalinde istiqamət üzere sabit olma ve dahi şul kimseye derler ki üzerinde olan hakkı Celle ve Ala'nın haklarını cümlesin yerine getire ve mahlukun hakların yerine getirip hukuk Allah'dan ve hukuk ibadiden, hukuk Allah'dan da hemen hukukullah'dan ve hukuk ibadiden taksirat etmeye ve dahi şul kimseye derler ki işlemesi layık olanların cümlesin işleyip layık olmayanların cümlesinden istinab ihtizar ile bu manalara göre gün salihin, kavn salihin, siddiqin, şahadanın cümlesinden şamildir. حالا دیگه این دیگه میریم صفحه 300 ببینیم که اونجا در مورد چه چیزهایی می نویسه. حضرت آدم علیه السلام'den ta عالم وجود تشریف buyurunca gerek آباları ve gerek امهاتları. آبا، ما الان آبا اجداد داره، آبا و امهات مادران. آباları البته در تبریز آبا به مادر میگن. بعضی از قدیمی های تبریز این رو من خیلی شنیدم، آبا به مادرشون گفته میشد. حالا یه دوستی داشتیم در محلمون، اسمش چی بود؟ عیسی، موسی، مصطفی. این سه برادر بودن، یه خواهرشون هم داشتن. خواهرشون اسمش چی بود؟ ای خدا. و یه شهرت خیلی جالبی داشتن. شهرتشون لغت اسم یکی از رهبران مغول بود. فکر میکنم که همون کسی که در چین زندگی میکرد، امپراتوری چین بود و این هولاکو، عیسی، موسی، مصطفی و یه خواهر داشتن. خدا حفظشون بکنه، اگر زنده هستن سلامتی بهشون بده، اگر فوت کرده باشن که یکی دو تاشون از من بزرگتر بود، یکی همسن من بود، خواهرشون خیلی کوچکتر بود. و پدر شریفی داشتن، مادرشون هم خیلی خانم بود. و من خیلی غذای این خانم رو خوردم.
خدا اگر زنده هستن سلامتشون بداره، اگر فوت کردن رحمتشون بکنه. به هر حال حالا چرا این رو گفتم؟ اونا آبا میگفتن، به مادرشون آبا میگفتن. شهرتشون هم هلاکویی بود. هلاکو. خب به هر حال آبالری و gerek امهاتلری جمیعا تهمتلردن طاهر و پاک. اینجا پاک نوشته، به جای اونجاها باک می نوشت. پاک اولمغن اصل نسب جهتن جمله ناسون اکرمی اولمش اولور و اشرفهم جرسومتن. اینجا دوباره خط کشیده، عربی جمله رو قبلا یه جایی نوشته، حالا داره تفسیر میکنه دیگه. اشرفهم جرسومتن جمعون و ساء مثلثی و ساء مثلث. جرثومه هستش، جرثومه با ساء مثلثه هست، ساتی که سی که با 3 تا نقطه هستش. جیم جرثومه جیمون و ساء مثلثنون زملریل. حالا باید جرسو این اوها رو داره میگه. جرثومه مثلثه زملریledir. Asl ve kabile yönünden. Asl ve kabile yönünden cümle-i nasiden eşreftir. Zira cümle-i nasun efzali olan Arap kabaillerinin eşrefi kabilesi Kureyş betunlerinin efzali. Butun باید بخونیم. بطونlerinin یعنی شکمها. Kureyş بطونlerinin efzali batni efzel batni Haşim irgilerinin eşrefinden vücuda teşrif buyurmalarıyla asl ve kabile yönünden cümle-i nasun eşrefi olmuş olur ve خیرهم نفسن. حالا دوباره عربی، اونو میخواد خط قرمز بالاش کشیده، میخواد توضیح بده که چی هست. دخی ذات و روح و جهتیندن جمله ناسون زیاده خیرلسüdür. زیرا رسول الله صلی الله تعالی علیه و سلم حضرتleri cümle kemalat ilmiye ve ameliyeleri cem edip ve esrar ilahiyelere ve envar rabbaniyelere mezher olmağın cümle nasun ziyade xeyirlisi olmuş olur ve adharuhum kalben. Dahi kalb cihetinden cümle nasun enzef ve adharidir. Zira ancak kendiye has olan mübarek kalb şerifleri 4 kere yarılıp içinden kalb şerifleri çıkarılıp o da şak olunup, ihtimalen evde şak olunup içinde olan vesvas şeyatiniye'nin sebebi olan siyah kan اطلب و ماء زمزم ایل غسل اولوندی. نگاه کنید حالا یه چرند پرندیات دیگه بخشی جاها. ما فقط داستان رو میخونیم، کتاب ترکی هستش. چطور ممکنه 4 بار قلب حضرت محمد رو در بیارن، پارش بکنن، ببرن با آب زمزم بشورن، این خونی که لخته بود این رو بشورن و دوباره بیارن سر جاش بذارن، در اون زمانی که تازه برن تو آب زمزم بشورن. خب اینم صفحه 300. بریم صفحه 400 رو هم یه مقدار ازش بخونیم و ببینیم که خب صفحه 400 gelip sizler kimseniz diyor. بذارید ببینیم جمله از یه مقدار قبلتر بخونیم ببینیم این چی میتونه باشه. olup gözleri nemnak olmağa başladı. Ayse bu haleti gördükdə bundan bunda sır vardır diyor. Bundan sır vardı diyor. Bunda sır var diyor. Gelip sizler kimsiniz diyor. Sual ettikdə onlar Yaqub aleyhisselamın kendilere vesiyet edip talim ettiği üzere haber verdiklerinde Abbas bu kelamları eşittikdə fikr eylədi ki Yaqub aleyhisselamın benim ana baba bir qarandaşım olub və babasının duası ilə
abul enbiya iken bana kendüyü garandaşlık ile nispet ettirmeyip belki kulum diye nispet ettirmesi ne tevazu azime dür böyle bu peygamber zişane adavet ve kin münasebet değildir deyip kalbinde olan hakdi bil kulliye izale edip muhabbet tamiyle memlu olup etti. Eys ya abes, hala این ایس باید باشه. Benim ol gulum değildir. Belki benim büyük garandaşımdır. Geni ol nerede? Geni ol nerededir diye sual ettikte ardımızdan geliyor diyor. Haber verdiklerinde aside alinden o kız alinden yayın ve salahın bırakıp alinde olan ogan yayın, alinde tutan, alinde ogan yayın ve salahın bırakıp kemal-i ta'zim ile bana ederek buka bina nمیشه اینجا یعنی گریه buka عربی هستش buka ederek garandaşi Yaqub aleyhisselami istikbal edip ve elin öpüp kemal-i ta'zim togir eyledi. Ondan sonra Yusuf aleyhisselamın garandaşları beyninde guzami adli ve hikmet ilahiye zuhur edip babasından tefrik ve mufariketleri ala kol 70 ala kol dahi eksik çektikten sonra حالا دیگه بریم صفحه آخر رو بخونیم و تمام بکنیم. خیلی طولانی شد، کتاب جالبی هست. حالا با داستانهاش کاری نداریم، از نظر ادبی کتاب بسیار جالبیه. اولمز و افندimiz üzerine محمد. حالا این کتاب دیگه تموم میشه، داره دوباره برمیگرده و اون عربی ها رو توضیح میده. حالا این در آخر کتاب دوباره میخواد به حضرت محمد صلوات و سلام بفرسته و این هم میخواد اونها رو ترجمه. محمد صلی الله تعالی علیه و سلم üzerine و علی آله، حالا با خطی علی آله عربی ترجمه میکنه. دخی محمد علیه الصلات و سلامون آلری üzerine. البته اینجا aller نوشته، آله آل، اینجا آل باید ما آل بخونیم دیگه، مثل صدا نه عربیش گذاشته نه اینجا گذاشته. آلleri üzerlerine ve sahabihi tercüme. Dahi ashableri üzerlerine salavat inzal eylesin ve selleme teslimen. Dahi dünya ve ahirette cümle makruhlerden çok. این سلم تسلیما رو ببینید چه ترجمه میکنه. میگه که دخی دنیا و آخرته جمله مکروهlerden çok selamet ve bir mekile selamet ihsan eylesin. Bir منله. حالا این کلمه رو نمیتونم بخونم، دو بار تکرار کرده. مکله سلامت ورمک اینجوری باید باشه. سلامت ورمک لنله ورمک لکله سلامت احسان ایلسون. این رو خوندم. ورمک لکله همراه با سلامت دادن. ورمک لکله سلامت ehsan eylesin. Velhamdülillah, cümle hamd edicilerin hamdi Allah Azimüşşan içindir. Rabbil alemin ki öyle Allah Azimüşşan ki cümle alemlerin mucidi ve mürebbisi ve malik mütesarrifidir. Celle Celaluhu ve
اما نواله ولا اله غیره، لا اله غیره İstanbul'da. حالا کتاب تموم شد. میگه İstanbul'da kömrük civarında adres dاره میده. İstanbul'da gömrük civarında valide Sultan Cami Şerifinde ümmeti Muhammed'e vaaz nasihat eden muhaddis müfessir sonradan A'ma Şeyh A'mada ve Vudzade اعما داوودزاده محمد افندی. شیخ اعما، شیخ یه کور شده بعدها، شیخ اعما داوودزاده محمد افندی. مرحومون تعلیف اتگی دلائل الخیرات شو هیدر کتابون اسمیدür. حالا چی شد؟ یه آدمی این کتاب رو نسخه برداری میکنه. این نسخه بردار میگه این کتابی که من الان تا اینجا نوشتم مال کی هست؟ میگه که در استانبول، در کنار گمرک استانبول یه مسجدی هستش به نام مسجد والده سلطان جامع شریف. میگه در اینجا یه انسانی بوده که وعظ میکرده، نصیحت میکرده انسانها رو، محدث مفسر، هم محدث بوده هم مفسر بوده. سندادن اعما شیخ، بعدها به شیخ کور معروف شد. اعما حالا اینجوری میگفتن اعما داوود زاده محمد افندی، اسمش بوده داوود زاده افندی محمد، داوود زاده محمد داوودزاده افندی، اینجوری باید بگیم. اسمش بوده محمد داوودزاده، شهرتشه، افندی هم که برای هر اسمی میاد. محمد داوودزاده کور مشهور به این بوده. این مرحوم شده، این یک کتابی نوشته از روی اون کتاب قبلی، این عربی رو که الان این داره ترجمه میکنه، ترجمه کرده و نوشته، این نسخه برداری میگه از روی این کتابه. تالیف ایلدیگی دلائل الخیرات شرح دور، اون شرح دلائل خیرات این کتاب این نوشته، این آدمی که در اینجا ساکن بوده در این آدرس و الان فوت کرده. کتابون اسمی بودور، کتاب توفیق موفق الخیرات. اسم کتاب هم این هست، توفیق موفق الخیرات نیل البرکات فی خدمت منبع السعادات. این اسم کتاب از اینجا تا اینجاست. کتاب توفیق موفق الخیرات لنیل البرکات فی خدمت منبع السعادات دیگه تسمیه علوم مشتور. حالا این دیگه کتاب تموم شد که اولش خوندیم، دوباره میخونیم. تم هذا الکتاب به اون الله الملک الوهاب اللهم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات برحمتک یا ارحم الراحمین. حالا اینجا یه عدد 3 گذاشته. تمت 1210 فی محرم رمضان یا محریه، نمیدونم اشره هم میتونه باشه چی باشه، فی رمضان یوم پنجشنبه. کتاب تمام شد. این کتاب دوستان خیلی خلاصه یک کتابی است که یک انسان شریفی به عربی نوشته بوده و یک روحانی که وجود داشته در 210 سال پیش و این در استانبول در کنار گمرک در اون مسجدی که مسجد والده سلطان نامیده میشه، در اونجا این نماز میخونده و موعظه میکرده و حدیث و مفسر بوده و اسمش هم اعما داوودزاده محمد افندی بوده. این کتاب رو نوشته بوده و این آدمی هم که حالا این کتاب رو نسخه برداری کرده از روی اون نسخه نوشته. اسم کتاب هم طولانیه، اصلش عربی بود، دلائل الخیرات بوده و شرح دلائل الخیرات هستش
که حالا اسم این کتابی که به ترکی ترجمه شده و تشریح شده اسمش هستش توفیق موفق الخیرات لنیل البرکات فی خدمت منبع السعادات. امیدوارم که با یک کتاب ترکی دیگر آشنا بشیم و بتونیم بخونیم و برگردیم تا بتونیم که از این جهان جهلی که مهندسی کردن و ما درش متاسفانه زندانی شدیم بتونیم بیرون بیاییم. امیدوارم که الله تبارک و تعالی این فرصت و امکان رو بده که بتونیم کتاب‌های خطی قدیمی ترکی و عربی رو بتونیم بخونیم. امیدوارم یه روزی برسه که من بتونم کتاب‌های خطی عربی رو هم بخونم. روز و شبتون مبارک باد.